ہاں، چونی تئی کاروبار؟ ٹیم شر ہے نا؟ ہاں، چو کاروبار کا۔ سلام علیکم واجہ پسند۔ جوڑ وشے، برابر ہے۔ برابر ہے، سامانی زیرگے۔ آؤ۔ ہاں، فروٹ مروٹ۔ آؤ، گونڈوانی واسطہ زیرا۔ ماشاءاللہ، اے چشمہ ترا انچو مرچی لگ گتا، پورا بلاول بھٹو ہے۔ پکا؟ پکا۔ درزنی موز گشے۔ دگہ چون ہے تو وشے؟ الحمدللہ، تو ڈاڈ وشے، شری ترا؟ شکر الحمدللہ، جوڑ وشے۔ منی گا؟ بدے، بدے۔ ہاں، ماشاءاللہ۔ اے کوٹ ترا انچو لگ گتا، پورا تو یوسف گیلانی ہے۔ پکا؟ پکا۔ انار کیلو گشے۔ ماشاءاللہ، تئی ڈاڈ وشے۔ شکر الحمدللہ، جوڑ وشے۔ اللہ ترا وش بکاں۔ ماشاءاللہ، اے قد بالا تئی گود نہیں۔ ہاں۔ اے ترا انچو لگ گتگا، تو پورے سلپا شیٹی ہے۔ پکا؟ پکا۔ انگور کیلو گشے۔ مالٹا، مالٹا ایک، مالٹا تے منی گون انگور دے رہے ہو۔ مالٹا شکر فروٹ ہے نا، کم جیسا مردم ہے گا۔ طاقت دی، ہاں۔ بچا مردم تو شریں گپ جا، مردم دل وش بی۔ ہاں۔ اے مردم گپ نہ زانا۔ نہ زانا۔ ہاں۔ ہاں۔ من یار، صحیح کار ہو، انچو تر فروٹ دا۔ انگا تو کوک دے نیچے تعریف مکا مانگا۔ بڑی نکلی۔ گپ بھی زانے؟ ہاں۔ ترا چشمہ ہچ نہ لگتا گندے، ہم سوب سر ماہی گوالا ہی نہیں ہے۔ تے میں کر رہا پورا ماہی گوالا ہی۔ اسا ماہی گوالا؟ او، اے کوٹ نہیں، اے کوٹ ترا ہچ نہ لگتا گندے، ہم دبئی یک پنڈگا رو پنڈی کے تے ٹش پش وتر کا، تو پورے چما پنڈو کانے۔ اے گوت نہیں، اے گوت ترا ہچ نہ لگتا، پورے گاڑی تلباری ترا گورائیں۔ بدے من چیزا۔ بدے نا۔ بدے تو من وز داتا۔ تو بلے تعریف کو، میں تعریف وجہ ترا داتا نہیں، من نہ لگتا گو۔ گڑا یکی تعریف کا تو وس اور رتے۔ وتی رپورٹ دیا۔ ندیا نے۔ رپورٹ دیا ما۔ رپورٹ دیے، وسر رپورٹ دیے، و ندا ستے منا۔ ایشا بیلنس من تو وتی موبائل منا دے۔ جس مرد گواہ من وتی تو بابا وتی موبائل دے، ما فون کنا تانا ہے، وتی رپورٹ دا۔ مرد گواہ، برو من دے۔ متی لوگ دپا کایا بچار۔ چار دگر حال ندی آؤ۔